اج اساں موجود ہاں جی دریائے پونچھ نے کنارے۔ اساں سنتا سی ہے کہ سیلابی ریلا آئی رہیا۔ تکی سکنے ہو جی پانیاں نی صورت حال کیا ہے، پانی کس سپیڈ نال جائی رہیا، تساں نال تکو ہے شناٹے اتھے کسا ماننا ہے۔ پچھلے دیہاڑے اس طرح نی صورت حال کون سی ہے، انہاں دیہاڑے چ ہی ہوئی ہے، کل نہیں۔ اے جا سیلابی ریلا ہے جی کوٹلی راستے ادھر آئی رہیا کہ انڈیا کی پانی چھوڑیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں ہاں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں موجود ہاں جی دریائے پونچھ نے کنارے۔ اگے جیہڑی اساں ویڈیو تساں چیک کرائی، او منگلا ڈیم نی سن، دریائے جہلم نی سن۔ اج اساں ویڈیو چیک کرائی دریائے پونچھ نی۔ اس نی خاص وجہ اے ہے کہ اساں سنتا سی ہے کہ سیلابی ریلا آئی رہیا۔ اے جا سیلابی ریلا ہے جی کوٹلی راستے ادھر آئی رہیا کہ انڈیا کی پانی چھوڑیا۔ کوٹلی کوئی اس نے ہائی الرٹ وی جاری ہوئے کہ جی سیلابی ریلا آئی رہیا۔ ظاہر ہے انہاں نے ڈیم ہن بھرن گے، انہاں جیہڑا پانی چھوڑی دتا۔ ہن پانی جیہڑا اے آئی رہیا دریائے پونچھ وچ آئی رہیا۔ تے کافی تساں اگر تکو تے پانی بڑی تیزی نال جائی رہیا۔ تے جا پچھاں دیہاڑی سی پہاڑیاں اس طرح نی سپیڈ کون سی، ظاہر ہے انہاں دیہاڑی جیہڑیاں بارشاں ہوئی رہیاں، کافی بارشاں ہوئی رہیاں، ظاہر ہے انڈیا نے جیہڑے ڈیم ہے سن او سارے بھرن گے، تے ظاہر ہے جسا او ڈیم بھرن گے انہاں پانی تے چھوڑنا، جسا او پانی چھوڑسی ہے، او سارا پانی اچھنا جی پاکستان وچ، پاکستان نے دریاواں وچ پینا، جسا پاکستان نے دریاواں وچ پینا تے اتھے سیلابی او صورت حال اختیار کری گھنا۔ تے پاکستان وچ ویسے وی اج کل بارشاں ہوئی رہیاں، بارشاں نی وجہ سوں وی کافی تساں تکیا ہوسی ہے ندی نالیاں جیہڑیاں او کافی طغیانی ہے۔ انہاں دیہاڑی تساں تکو جے سکے ہوئے نالے وی ہے سن، او وی بڑے نیلے ہوئے ہوئے، انہاں پانی تساں تکو بڑی تیزی نال بہی رہیا۔ تساں جیہڑا جیہڑا وی نالا تکسو، اسی کافی سپیڈ نال پانی جائی رہیا۔ تے اس ویلے اگر تساں دریائے پونچھ نا صورت حال تکو تے اسی چ وی کافی تیز پانی جائی رہیا، باقی نارمل دیہاڑیاں سوں۔ تے اج اساں بیسیکلی تساں چیک کراساں جی دریائے پونچھ نی صورت حال کیا ہے اور اس دریا وچ پانیاں نی صورت حال کیا ہے۔ تکی سکنے ہو جی پانیاں نی صورت حال کیا ہے، پانی کس سپیڈ نال جائی رہیا، تساں نال تکو ہے شناٹے اتھے کسا ماننا ہے۔ پچھلے دیہاڑے اس طرح نی صورت حال کون سی ہے، انہاں دیہاڑے چ ہی ہوئی ہے، کل نہیں۔ جا سیلابی الرٹ جاری ہویا نا، او وی کل جاری ہویا۔ تے باقی تساں تکو جی نال کیا کیا چیزاں اس نے آئیاں۔ ظاہر ہے جیہڑیاں جیہڑیاں راستے چیزاں اچھیاں سن، او اس نے نال آئی گئیاں۔ تے باقی اے جیہڑی جگہ سی ہے نا، کافی اچی سی ہے، تے اے وی اس ویلے اس نے اندر ڈبی گیا۔ باقی جا پانی ہونا سی ہے نا، اس جگہ اگے ہونا سی ہے۔ تے اج تساں تکو اے پانی جیہڑا ہے نا، ادھر نال نال بجنا پیا، تے او اگے تساں تکو ہے، اے جیہڑی جگہ ہے نا، تساں کی جگہ نظر اچھنی ہوسی، اتھوں بڑی تیزی نال پانی جائی رہیا۔ او جیہڑی جگہ ہے نا، او ڈونگھی ہے۔ اے جگہ اتنی ڈونگھی کونی ہے، پر اس پانیاں نا اج جیہڑا اے جگہ بھرن گئی ہے۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں دریائے پونچھ نے کنارے موجود ہاں جی۔ جیسا کہ تساں پانی نی صورت حال تکی رہے، بڑی تیزی نال پانی آئی رہیا۔ اے پانی جیسا کہ تساں بایا کہ کوٹلی والی سائیڈ سوں آئی رہیا، کوٹلی چ اس نے ہائی الرٹ وی جاری ہوئے کہ جیہڑے اس نے ارد گرد آبادی رہنی ہے، او اپنے آپ کی سیف علاقے کی جان یا سیف جگہ کی جان یا کسے رشتہ دار نے گھر لگے جان، انہاں دیہاڑیاں وچ جے صورت حال نارمل ہوسی ہے تو واپس آئی جان۔ بارشاں کافی ہوئی رہیاں، بارشاں نے سلسلے چ تتا پانی چ اک کوئی مکان نی چھت ٹٹھی ہے، جس وچ تقریباً چھ سوں ست بندے فوت ہوئی گئے اس حادثے وچ۔ اساں دعا کرنے آں اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے۔ تے باقی جیہڑے ساڑے دوست حضرات یا ساڑیاں فیملیاں جیہڑیاں، انہاں کی اساں ایہہ آکھساں کہ جیہڑے اس دریا نے کنارے رہنے، او اپنے آپ کی سیف علاقے کی نہیں جاؤ۔ اگر کوئی سیف اگر ہے وی ہے تو انہاں دیہاڑیاں اس دریا نے کنارے نہ اچھو۔ ظاہر ہے پانیاں جیہڑی سپیڈ ہے او تیز ہے، تے تساں کی اس نے پانیاں نا اندازہ وی نہیں ہون گیا کہ پانیاں نا مطلب کس لیول وچ ہے پانی۔ ظاہر ہے جیہڑا پانی اپرے چ ہونا بارشاں دیہاڑی، روز بہ روز جیہڑی ہونی ہے جی پانیاں نی سطح او اپر نیویں ہونی رہنی ہے، پھر اس طرح تساں کی پانیاں نا اندازہ نہیں ہونا۔ باقی انہاں دیہاڑیاں چ پاکستان چ وی کافی بارشاں ہوئیاں، انہاں سلسلے چ پاکستان نے مختلف علاقیں چ سیلاب آئے اور کافی بندے جیہڑے نا اس وچ حادثے وچ جیہڑا فوت وی ہوئی گئے۔ تے انہاں جیہڑیاں علاقیں پاکستان وچ سیلاب آیا، انہیں پنجاب وی ہے جی، بلوچستان اور گلگت نے علاقے کافی انہاں چ آیا سیلاب تے اور کافی علاقے سی ڈبی گئے۔ تے اے چاہینا اساں انہاں نی مدد کراں، اگر مدد نہ کرساں کم سے کم انہاں واسطے دعا تاں کری اوڑاں۔ تے باقی ہن اساں تساں کی جیہڑی سی صورت حال ہے پونچھ نی ہور اساں چیک کرانے۔ اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او اساں پچھا تکی سکنے پلاک نے ایریا موجود ہاں، اساں پہلو کن بہ کے کئی جا موجود ہاں۔ تے اے دریائے پونچھ جیہڑا کوٹلی نے راستے ہونیاں اتھوں ڈھلنا جی پلاک نے ایریا، تے اس ویلے اساں پلاک نے ایریا موجود ہاں۔ ظاہر اساں کی ایہہ ایریا کول لگنا، تے اساں پھر اتھا آئی گئے اپنے ناظریناں کی چیک کرانے واسطے۔ دریائے پونچھ نے کنارے موجود ہاں اساں، پانیاں نی صورت حال تکو جی، بڑی تیزی نال پانی جائی رہیا، جیسا کہ تساں اگے وی دسیا۔ تے اس ویلے اساں کسا نے کنارے موجود ہاں۔ تے اس سائیڈ نال عثمان صاحب وی موجود ہے، انہاں کوئی پارٹی شارٹی واسطے جیہڑا نا کوئی جوس شوس وی آندے نے۔ ہور سناؤ جی؟ سموسے۔ سموسے تے جوس۔ ایک نہ نویں یاد ہے۔ لوک اتھا جناب باربیکیو پارٹیاں کرنے تے تساں اے پوڑی جاندے۔ بس جی، جلدی جلدی چ آئے آں۔ راشد صاحب فون کیتا جی، جناب سیلاب آئی رہیا، سیلابی ریلا، دریائے پونچھ وچ پہنچو۔ پہنچو۔ میں پھر جناب دوڑی پیا۔ تے ویسے لوک جیہڑے نا سیلابی ریلیاں سوں ڈرنے تے تساں اتھا پارٹیاں کرنا شروع ہوئی گئے ہو۔ بس راشد صاحب آخیا تے میں چلو جی لبیک آخنے آں راشد صاحب نے پچھے۔ ڈر نہیں لگا تساں؟ ڈر تو لگا، ظاہر گل جے ڈر لگنا پیا۔ نہ، اساں اونچائی پر موجود ہاں جی، اساں تکو ہے۔ اساں دور ہاں، سیلابی ریلیاں کول اساں جانے ہی نہ۔ عثمان، اور عثمان صاحب، اے تو ملو نہ سوچو۔ سوچو ہی نہ، سوچو ہی نہ۔ تو پھر کھولو نا شاپر شاپر۔ بالکل جناب، بالکل۔ خالی سموسے ہی آندے نے، سموسیاں نال ہور؟ چٹنی، چٹنی بھی ہے سارے۔ چٹنی بھی آیا؟ بالکل، چٹنی بھی ہے۔ چٹنی کیا پیا ہونا ہے؟ چٹنی جناب، پوتنا شوتنا، تندیل شیل، مرچاں شرچاں۔ دودھ ہی ہونا پھر۔ ہاں، دودھ ہی، ظاہری گل ہے۔ دودھ نال صحیح لگنی ہونی، پتہ نہیں کیا وجہ۔ چٹنی ہن ظاہری گل ہے، پھر دہی بنے گی، دودھ نہیں نا دہی۔ تے سموسے کتھوں آندے نے؟ بٹ سموسا۔ بٹ سموسا۔ مشہور۔ مشہور، مشہور زمانہ۔ مشہور زمانہ۔ واہ جی واہ، سموسا چیک کرو جی۔ ڈڈیال سب تو پرانی جناب بیکری ہے۔ بیکری ہے؟ سموسا چاٹ شاپ۔ واہ جی واہ، واقعی جی، پتہ لگا سموسا کھائی تے پتہ لگسی۔ زبردست ہے۔ زبردست ہے، ہن کھائی تے باساں۔ بالکل جناب۔ تساں وی کھاؤ، پتہ لگا۔ کیا بنے؟ چٹنی شٹنی، بالکل جناب۔ صحیح ہے۔ چٹنی جکھڑ لی ہن سو۔ چٹنیاں بنے نا۔ اے اساں پارٹی کرنا شروع ہوئی گئے تے رہیا رہیا اتھے ہی۔ ظاہری گل ہے۔ کیونکہ اساں ہن دریا دسی نا، سسٹم تے بننا۔ اوئے ہوئے، اے کیا کیتا نے جی؟ اے ہن بگی گنا، اساں کول پلیٹاں تے کونی نے اتھے۔ سو اے پورا ہی کیمرہ کھولی اڑیا تے۔ اے دیسی جگاڑ ہے۔ دیسی جگاڑ ہے۔ دیسی، دیسی۔ دیسی لوکاں نے دیسی جگاڑ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن اساں سموسے شموسے کھائی گنا تے پھر بعد جائے ماحول تساں آیا جو دیسی۔ آہا، چس آئی ہے؟ زبردست۔ پیسے پورے ہوئی گئے؟ پورے ہوئی گئے۔ زیادہ تے نہیں لگے سن پیسے؟ پیسے پورے اساں جڑا چڑھائے سن 400، ڈھلائے تے 40000 نے۔ نہ، میں جے پیسے کوئی زیادہ تے نہیں لگے سن؟ پیسے زیادہ سن۔ کتنا؟ اے بھائی آنی۔ 200 روپیہ۔ اوئے، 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 اوئے۔ اللہ پوچھسی ہے۔ ڈالر ہی کی ہے پھر۔ ہاں۔ جی ماڑے دوستو، سموسا شموسا کھائی رہے ہیں جی، ہن گلے نال چمٹیا ہویا، منہ نال چمٹیا ہویا، میں آخیا کوئی پانی شانی ہوئی جائے نال۔ تے کچھ آندا وی نہیں یا خالی سموسے ہی آندے سنے؟ جوس۔ جوس آندے نے۔ واہ جی واہ، تساں پورا ماحول بنائی ہویا جی پارٹی والا۔ کھولاں؟ نہ، نہ، میں کھولی گیا ساں، تساں اپنا باؤ، اپنا وی آندا نے کونی۔ ہاں، ہاں، رکھو نا۔ اپنا پیو تے ماڑے نے تساں بچائی رکھو، میں پی گیا ساں۔ دیو، دیو مکی۔ چوس لگا کے۔ ہاں، چوساں لاؤ پھر۔ مکائی رہے ہو سوئی کیا، چوسے ہی مکی گیا ہوسی ہے۔ مزہ آ گیا نا، تھوڑا تھوڑا پیساں۔ ہاں، تو اگلا سین کیا ہے؟ اے دریا بیٹھے، اگلا سین کیا ہویا؟ یہ کچھ ہی ہے بس۔ جی ماڑے دوستو، دریائے پونچھ نے کنارے اساں موجود ہاں، تساں تکی سکنے ہو جی، پانی بڑی تیزی نال جائی رہیا اور کنارہ اے تے ہے جی، بالکل اساں اس نے سائیڈ پر موجود ہاں۔ اس صورت حال تک پہلو پانی جیڑا آیا سی نا جی، او اتھا تک سی ہے، او پنی سی ہے، اتھا تک تساں تکی سکنے ہو جی، اتھا تک پانی جانا رہیا۔ ہن پانی تھوڑا لتھا ہے، ظاہر ہے اس ویلے بارش ہوئی سی، بارشاں نے سلسلے جیڑا پانی اتھا تک سی ہے، تے ہن پانی نیچا ہوئی گیا، ٹھیک ہے، کہ بارش کھلی گئی ہے۔ تے اے جا ہن پانی جائی رہیا نا، اے انڈیا پانی چھڑیا، اس صورت وچ پانی آئی رہیا بڑی تیزی نال۔ اے تساں تکو جی بٹے سارے رڑی جان، اتھا کٹھے ہوئی گئے۔ اس طرح ویو تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت تساں کی ویو لگسی ہے۔ اے پانی جیڑا ہے نا، اے کھلتا ہے، باقی او اگے جا تساں نظر آئی رہیا نا، چلنا پانی، او اصل دریا تے ہے۔ باقی تساں سمجھ سکنے ہو اے ڈیم ہے، ذرا اے جیڑی جگہ ہے نا اچی ہے، باقی او جیڑی ڈونگھی جگہ ہے، اتھوں او پانی گزری آ۔ تاں اساں یا تساں آساں جی انہاں دیہاڑیاں وچ دریا نے کنارے تساں نہ اچھو کہ یار انہاں دیہاڑیاں دریاواں وچ طغیانی پائی جانی ہے، دریا نا لیول جیڑا اچا ہے، پانی زیادہ آئی رہیا، کوئی پتہ نہیں ہے اے پانی تساں کی کتھا نہ کتھا گھنی جاسی ہے۔ تساں اپنیاں زندگیاں کی سیف رکھو، اپنے آپ کی خطریاں وچ نہ ڈالو۔ ہن اساں اس ویلے جیڑے موجود ہاں جی، کافی اس تو دور موجود ہاں، اس نے کنارے بالکل اساں نہ گئے۔ اکثر اساں دریا نے کنارے اے چیزاں تکیاں ہوسن جی، ملی، ملی سا پھٹنی ہے، اس نی صورت حال اس طرح نی بنی جانی، بڑا سوہنا اے ویو بننا ہے۔ ملی ہے ساری، اے پر بڑی بڑی ملی ہے، بڑے بڑے اس نے نشانات اتھا پڑی گئے، کیونکہ پانی اس نے اندروں گزرنا ہے، ظاہر ہے وہ اپنا پھر راستہ سا بنانا، نیچے جانا ہے، تو اس طرح نے نشانات چھوڑی جانا ہے۔ تو باقی اس طرح تساں ویو تکنے ہوسو جی، منگلا ڈیم نے تساں ایریا جاؤ، اتھا اس طرح نے نکے نکے ملی جیڑی ہے، سکنی ہے نا، تو اس پھٹنی ہے نا، تو اس نی صورت حال اس طرح نی جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ کھائی پی وی کندا جی، دریائے پونچھ نی تساں کی صورت حال وی دسی رہی ہے جی۔ ہن دریائے پونچھ کی خدا حافظ آخنے، باقی اگے تکنے جی کوئی راستے جیڑا کوئی ویو ہے، کوئی چیز ہے، اسے چیک کرانے جی۔ بہت ہی خوبصورت ایریا ہے جی، پلاک ہے، تساں تکو جی، یعنی کہ دریا تے اپر تساں پلاک گراں نظر آئی سی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے، بڑا ہی سوہنا علاقہ لگا جی۔ اتھوں جانے ویسے دل تک کون کرنا، ادھر تساں تکو تساں کی نظر آئی رہی ہوسن جی پھلاں نیاں بوٹیاں ہوئیں، اتھا تساں کی جیڑی جی چیز تساں لوڑی آ رہے ہیں، اتھوں تساں کی لبسی۔ ہن اس دریا کی بائے بائے آخنے، زیادہ ہن اتھا کلیاں دل نہیں کرنا، ڈر لگنا پیا اس کو۔ اساں دریا پر تک گئے ہاں جی، پہاڑی نا بوٹیاں وچوں اتھا گئے ہاں جی، راستہ کوئی لبھا کونی ہے، پہاڑی نا بھنڈیاں شنڈیاں وچوں، بوٹیاں وچوں اتھا گئے ہاں۔ تساں تکو جی بھنڈی، اے بندے ہی لگی جانا تے اس طرح زہر ہی نہیں ختم ہونا، اتنی یہ زہریلی بوٹی ہے اور بھنڈی۔ باقی تساں تکو لوکاں اتھے بیڑا شیڑا وی رہیا، بیڑا پاڑی اتھے ڈنگر ہی کھانے، تساں تکو ڈنگراں نے نشانات وی اتھے لگے، ڈنگراں کی موج ہوئی گئی، کھلے نے پٹھے اتھے لبنے پے، نہ تاں مولا نہیں دتا، اگے پتہ نہیں کیا ہوسی ہے۔ اس جگہ تساں کھڑی تے پلاک گرائیں نا ویو چیک کری سکنے جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ اے پلاک نے کنارے دریائے پونچھ واقع ہے۔ انہیں تک اتھا مسئلہ کوئی نہیں، پانی جا لیول جانا، اوپر تساں جی لیول نظر آئی رہیا، اتھا تک ہائی سو ہائی لیول جانا، باقی او پار پل ہے۔ تے اے راستہ ہے، اساں اس راستے اتھوں آئے ساں، تے ہن اس راستے مڑی واپس گھر جاساں۔ دریا پر اساں ہوئی تے آئی گئے جی، اے کتا تساں تکو ساڑے استقبال واسطے کھلتا ہے، اور اے کتا وی پچھے اتھا استقبال واسطے کھلتا ہے۔ واہ واہ جی واہ، بس بس بس۔ ہاں جی، کیا پروگرام ہے؟ جلاں گھر ہن؟ بس اگے جلنے آں، کوئی اگلا کوئی سسٹم ہے، او چیک کرنا۔ دریا ہوئی گیا؟ دریا ہوئی گیا۔ ڈر تو نہیں لگا زیادہ؟ ڈر لگنا جی۔ تساں وی ڈرنے ہو جی؟ ہاں ہاں۔ ہاں ہاں۔ چلو جی، سائیں جلے دودھ پلانے ہو سائیں۔ بس، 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 بس۔ جی ماڑے دوستو، اساں ڈیم نے ایریا چوں نکلی تے اس ویلے اپر پہنچی ہاں جی۔ راستے اساں کتیاں جیڑا استقبال کیتا تو میں آخنا او تو پچھے مگر پئی گیا چٹا کتا۔ اسی بڑا اوکھا اتھا جان چھڑائی تے آیا۔ تے اس ویلے راستے اساں نظر آیا جی فل دیسی ماحول، بکریاں نظر آئیاں۔ میں کتیاں کو تے اساں گوشت کھادا تے چلو اساں بکریاں کوئی دودھ شدھ پی کے نا، بکریاں وی ہن اپر چڑھیاں، اتھا ہن جے کہ کچھ جیڑیاں خارش کھنی ہے، کچھ جیڑیاں بیٹھی ہوئی ہے، کچھ سنگ ادھر رگڑی رہی ہے، کچھ کیا کری رہی ہے۔ تے باقی ادھر ساں تکو ہے تے ادھر بروٹا جیڑا ہے نا، تاراں لگا، مالک فون شون کرنا چاہنا، پتہ نہیں کیا کرنا چاہنا۔ تے باقی ہے تے کچھ بکریاں کچھ نیچے وی ڈھلیاں، کچھ اپر جانیاں، کچھ نیچے جانیاں، کچھ کھانے سے جانیاں تے کچھ ریسٹ کری رہیاں۔ مختلف ماحول ہے، مختلف سچویشن ہے۔ تے باقی انہاں جلے اگلے کوئی ماحول ہے، اس کی چیک کرانے ہیں۔